إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. السماء وافترشوا التراب، يشرط عليهم ما ادري 27 شرط، ياكلون الجشب ويلبسون الخشن وما ادري غير ذلك. هذه الشروط اللي يشرطها على وزرائه وخيرة جنده، انا وانت متحملين. اذا الصدق راد يجري القرآن باحكامه في الامه، انا وانت نستحمله. الله ما راح يعيد علينا قضية الحسين مرة ثانية ونصير أهل الكوفة وندعو إمامنا ونقلب عليه. الله ما راح يعيد علينا قضية الحسين مرة ثانية ونصير أهل الكوفة وندعو إمامنا ونقلب عليه.